مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ گوں فوجی سروک ءَ سیادی جوان انت، آرمی چیف ءِ مدت ملازمت ءِ گیش کنگ ءِ بابت ءَ ہچ گوشت نہ کناں، نومبر انگت ءَ دور انت۔ مئے سرکار ءِ مستریں بے سوبی احتساب نہ کنگ ءِ، بازیں ثبوت ابید کرپٹیں مردم چہ احتساب ءَ رکتگ انت۔ شہباز شریف ءِ ہلاف ءَ شاہدی موجود انت، کئے اے گپ ءَ انکار کت کنت؟ سرکار ءِ واستہ آؤکیں 3 ماہ باز ارزشت دار انت۔ پاکستان مسلم لیگ نون ءِ سینئر نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ فارن فنڈنگ ءِ معاملہ ءَ الیکشن کمیشن ءِ رپورٹ عمران خان ءِ درستیں راز پدر کتگ انت۔ دروگ بندگ ءُ درقانونی فنڈ زورگ ءِ جرم ءَ عمران خان چہ وتی عہدہ ءَ دستکش بہ بیت۔ اسٹیٹ بینک ءِ رد ءَ پی ٹی I ءِ 26 فارن اکاؤنٹ ءَ، ایشانی تہا 18 ایکٹیو بوتگ ءُ 18 ءِ تہا پی ٹی I ءَ الیکشن کمیشن ءَ چار ڈکلیئرڈ کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پی ٹی I 7 سال ءَ فارن فنڈنگ اکاؤنٹ چیر داتگ انت، الیکشن کمیشن فارن فنڈنگ ءِ گیش پٹ ءُ پول بہ کنت۔ سرکار ملک ءِ معیشت ءِ سودا جتگ، سندھ ءِ وڑ ءَ پنجاب ءَ ہم انچیں لوکل نظامے آرگ بہ بیت۔ بلوچستان ءَ ہوار فورٹ منرو ءِ بازیں دمگاں برف گواری ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ برف گواری ءِ سبب ءَ کوہاں برفاں اسپیتیں چادرے مان پوشتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ہور ءُ برف گواری ءَ پد بازیں دمگاں زمینی رابطہ سستگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ گوست ءِ سرکاراں ریکوڈک ءَ بلوچستان ءِ شیئر 10 درسد لوٹتگ، استیں سرکار ءَ مزن دلی ءَ پیش داشتگ ءُ 20 درسد ءِ لوٹ کتگ، بلے لوٹ ہمیش انت کہ بلوچستان ءِ جائز ءُ قانونی شیئر 50 درسد انت۔ بی این پی ءَ ریکوڈک ءِ جیڑہ ءِ سرا اسٹینڈ زرتگ، ریکوڈک بلوچستان ءِ ملکیت انت۔ مزن وزیر عمران خان ءَ نیب ءِ چیئرمین جسٹس جاوید اقبال قائمہ کمیٹی ءِ دیوان ءِ بہر زورگ ءَ داشتگ۔ ہالانی رد ءَ پبلک اکاؤنٹس کمیٹی ءِ چیئرمین رانا تنویر حسین ءِ سروکی ءَ پبلک اکاؤنٹس کمیٹی ان کیمرہ دیوان لوٹائینگ بوتگ۔ دیوان ءَ چیئرمین نیب پیش نہ بوتگ۔ سپریم کورٹ ءَ نیب افسرانی ہلاف ءَ توہین عدالت کیس ءِ گوشدارگ، آمید گس ءَ جسٹس نبشتہی معافی لوٹگ ءِ سرا نیب ءِ افسرانی ہلاف ءَ توہین عدالت ءِ کیس ہلاس کتگ۔ عمر عطا بندیال ءِ سروکی ءَ آمید گس ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوشداشتگ۔ ملزم ءَ آمید گس ءِ پیشگاہ ءَ چہ دزگیر کنگ ءِ سرا نیب افسرانی ہلاف ءَ توہین عدالت کیس ءِ گوشدارگ بوتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ نواز شریف ہچ ڈیل کنگ ءَ تیار نہ انت۔ نواز شریف ہرچ وہدے لوٹیت کہ ملک ءَ کئیت، نواز شریف گوں ہچ ادارہ ءَ ڈیل کنگ ءَ ہوار نہ انت۔ ڈی جی I S P R ءِ بیان راست انت، عمران خان ءَ گوں سرکار ءَ گوستگیں 3 سال ءَ ملک ءِ معیشت تباہ کتگ۔ کوئٹہ ءَ پی ایم سی ٹیسٹ ءِ ہلاف ءَ میڈیکل ءِ نودربراں روانکے کشتگ۔ روانک ءَ نودربرانی مزنیں کچے ءَ بہر زرتگ۔ نودربراں گوشتگ کہ پی ایم سی ءِ نیمگ ءَ اسپیشل چکاس ءَ رد کنیں۔ پی ایم سی ءِ اے راہبند ءَ ہچ وڑ ءَ نہ منیں، اگاں راہبند بدل کنگ نہ باں، گڑا زہرشانی گیش کنیں۔ مکران ءِ بازیں دمگاں ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساس ءَ تباہی، گوادر ءَ ہور ءِ سبب ءَ جاور نگیگ، گوادر آفت زدہ قرار دیگ بوتگ، اثرمندیں دمگانی اسکول داں بے جاریں مدت ءَ بند۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءَ وتی سرکار ءِ رکینگ ءِ واستہ اسٹیٹ بینک I am F ءِ گور ءَ رہن کتگ۔ ما آئی ءَ ملک ءِ وتواکی ءِ سودا جنگ ءَ نیلیں۔ عمران خان I am F ءِ دیم ءَ سرنڈر کتگ ءُ ملک ءَ دیوالیہ کتگ۔ ہمک پاکستانی ملک ءِ وتواکی ءِ رکینگ ءَ وتی کردار ءَ ادا بہ کنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ چار رویہ ہائی وے جوڑ کنگ ءِ سرا نون لیگ ءِ مقابلہ ءَ 138 درسد ہرچ ءُ درچ کم بوتگ۔ این ایچ اے ءَ پلگاریں وڑے کار کتگ ءُ زر بچارینتگ۔ این ایچ اے ءَ مراد بات دیاں، این ایچ اے ءِ ریونیو گیش بوتگ۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ مزن وزیر دروگیں ٹویٹ مکن، ٹویٹر ءِ سر دستکشی ءِ جار ءَ بجاں۔ عمران خان ءَ فارن فنڈنگ ءِ پسہ دئیگی ایں، آ دگانی بابت ءَ ٹویٹ کن، نوں مہلوک آئی ءِ دروگ ءُ دو پوستی ءَ شر سرپد ایں۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 1058 مردم اثرمند، پنچ دگہ کرونا ءِ نادراہ بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28955 ءَ سر بوتگ۔ چرے وبا تنیگت ءَ 12,99,848 مردم اثرمند بوتگ۔ کراچی ءَ کرونا وائرس ءِ مثبت کیسانی شرح 9.23 درسد ءَ۔ کراچی ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 4660 ٹیسٹ کنگ بوتگ ءُ 430 مردماں کرونا وائرس ءِ تصدیق بوتگ۔ سندھ ءَ کرونا وائرس ءَ ہشت مردم بیران۔ کراچی ءِ دمگ کورنگی ءَ پولیس ءَ ناشرکاری ءِ مزنیں منصوبہ بے سوب کتگ، پولیس ءَ سئے ناشرکار دزگیر کتگ۔ چہ ملزماں ہینڈ گرینیڈ ءُ سلاہ دست کپتگ۔ پولیس ءِ ردا ملزمانی نیت بوتگ کہ اہمیں تنصیبات ءَ نشانگ جوڑ بہ کن انت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ ای سی سی ءَ چہ چین ءَ 150,000 ٹن کھاد درآمد کنگ ءِ منظوری داتگ، 50,000 ٹن کھاد اولی آپی گراب 10 فروری ءَ سر بی، اے ماہ ءَ 6 لکھ ٹن ہندی کھاد ہم مارکیٹ ءَ رسیت۔